بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ ڈی I خان ءِ پولیس ٹریننگ سینٹر ءِ سرا خوارجی ناشرکارانی ارش ایر جتگ ءُ شہید بوؤکیں ہفت پولیس اہلکاراں خراج عقیدت پیش کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ پولیس اہلکاراں ناشرکارانی ارش بے سوب جوڑ کنان ءَ شہید بوتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ I am F ءُ ورلڈ بینک ءِ سالانہ دیوان ءَ ہوار بوگ ءِ واستہ 6 روچ ءِ تر ءُ تاب ءَ امریکہ ءَ روگ بوتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ آ 65 ءَ چہ گیش یونٹ فارمرز مراگش ءَ ساڑی بیت۔ ہزانگ ءِ وزیر واشنگٹن ءَ ورلڈ بینک ءُ I am F ءِ پلینری دیوان ءَ پاکستان ءِ نمائندگی ءَ کنت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ زالبول ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہوار دنیا ءَ زالبولانی حوصلہ ءُ ثابت قدمی ءَ خراج تحسین پیش کناں۔ زالبول مئے فخر ءُ مستقبل اَنت۔ ہمک زالبول وانگ ءُ زانگ، جان سلامتی، تحفظات ءُ برابری ءِ موہ دئیگ پیپلز پارٹی ءِ مشن ءِ حصہ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ پاکستان افغانستان ءَ واتوکیں احترام ءَ کن ءُ ناشرکاری ٹہینگ ءِ واستہ تعاون ءُ گپ کنگ ءِ سرا بیسہ ایر کن۔ شفقت علی خان ءَ ہفتہ وار بریفنگ ءَ واضح کتگ کہ پاکستان ءِ کاروائی ءَ ایوک ءَ سیمسری دمگاں ناشرکار گروہ، ہاسیں وڑ ءَ کالعدم ٹی ٹی پی ءُ فتنۃ الخوارج ءِ ہلاف مستند انٹیلیجنس بنیاد ءِ سرا کنگ بیت۔ مستونگ ءُ سوراب ءَ چہ نومولود چک ءَ ہوار دو مردم ءِ لاش برآمد بوتگ۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ ءَ مستونگ ءِ دمگ چونکی ءَ یک کھنڈری ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش رستگ۔ ہمے وڑ ءَ سوراب ءِ دمگ کلی عزیز آباد ءَ چہ کچرا دان ءَ چہ یک نومولود چکے ءِ لاش رستگ، ہما کہ اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ بلیدہ ءِ دمگ ڈبک اچانک بازار ءَ ناشناسیں سلاہ داریں مردمانی تیرگواری ءَ چہ دادین نامی مردمے بیران بوتگ۔ بنشون ءِ ردا ارشکاراں تیرگواری کتگ، آئی ءِ نتیجگ ءَ دادین بیران بوتگ، وہدے کہ ملزم فرار بوتگ۔ موسم سرد بوگ ءَ ہوار کوئٹہ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ گیشی بوتگ۔ شہریانی ردا سھب ءُ روچ ءَ گیس پریشر نہ بوگ ءِ برابر اِنت۔ ہیٹر ءُ گیزر ہلینگ ءَ دشواری بوگ ءَ اِنت۔ زالبول، چک، بزرگ سارتی ءَ چہ اثرمند بوگ ءَ اَنت۔ مند ءَ چہ یک مردمے لاش برآمد بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مند ءِ دمگ کوہ ڈگر گوک ءَ چہ رسوکیں لاش ءِ پجار مسلم ولد نعمت اللہ سکینہ ہوزئی مند ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول ءَ کمیں روچ ساری ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں آوار جتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ پولیس ٹریننگ سینٹر ءَ ارش کنوکیں پنچ ناشرکاراں ہلاک کتگ۔ ڈی ایس پی حافظ محمد عدنان ءِ ردا آپریشن شپ ءَ سرجم کنگ بوتگ۔ آپریشن ءَ پولیس ءُ سیکیورٹی فورسز ءَ بار زرتگ۔ ناشرکارانی ارش ءَ ہفت اہلکار شہید بوتگ۔ ارش ءَ ٹپی بوؤکیں 13 اہلکار D H Q trauma centre ءَ آرگ بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ اگاں ناشرکار افغانستان ءَ چہ پاکستان ءَ پترتگ اَنت، گڑا آہانی پشت پدی کنگ ءُ بیت کالعدم ٹی ٹی پی ءَ چہ حساب برابر کنگ بیت۔ گڑا آ چاریں افغان طالبان چے گوشاں؟ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ افغان حکومت ناشرکارانی بنجل ءِ ہلاس کنگ ءَ ساڑی نہ اِنت، بلکیں آہانی گیش کمک کنگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ چہ کراچی آؤکیں بولان میل منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا بولان میل 9 اکتوبر ءَ چہ کراچی ءَ چہ منسوخ کنگ بوتگ۔ کراچی ءَ ٹرین نہ آہگ ءِ سبب ءَ کوئٹہ ءَ چہ رؤکیں ٹرین ہم منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءَ گوشتگ کہ ٹرین منسوخی ءِ سبب ءَ چہ مسافرانی عدم دستیابی اِنت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ چہ امریکی ناظم الامور نیٹلی بیگر ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، ڈیجیٹل میڈیا شراکت داری ءُ ایدگہ اہمیں امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ ناشرکارانی ہلاپ پاکستان ءِ کردار ساڑاتگ۔ نیٹلی بیکر ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت استحکام ءُ ترقی ءِ نیمگ ءَ گامزن اِنت۔